اهڙا ڏينهن منهنجا مولا توکان مان گهران ها اهڙا ڏينهن منهنجا مولا توکان مان گهران ها اهڙا ڏينهن منهنجا خوشخبري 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 هاڻي فيسبوڪ وارا پئسا پاڪستان مون به ڪڍرائي سگهن ٿا. هئي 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 منهنجي پيار اها پيار اها الله ميان هاڻي توهان کي سعودي دبئي جو ضرورت ناهي پئسا ڪڍرائڻ لاء پاڪستان ۾ پئسا ڪڍرائي سگهو ٿا خوشخبري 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 اهڙيون خوشخبريون توهان کي صرف سڌير بروهي فيسبوڪ پيج تي ملندا فالو ڪيو لائيڪ ڪيو شيئر ڪيو خوشخبري بابا ڳالهه ائين آ ته پي پال جو هڪ سروس آيو آ آئپر واليٽ اهو جيڪو آ سو پي پال جو ئي سروس آ اتي وڃي پاڻ کي رجسٽر ڪيو ڪو نئون جي ميل مي ميل نه هڻوس جيڪو توهان جو پي پال جو جي ميل آ نه اهو ئي جي ميل هڻوس پوء توهان جي پي پال تي اهو سيڪشن اچي ويندو هاڻي ان ۾ مزي جو ڳالهه آ ته پاڪستان اليجيبل آ پاڪستان جو نالو ان ۾ آهي معنيٰ ان جي ذريعي توهان پئسا موڪلي سگهو ٿا ڪڍرائي سگهو ٿا هاڻي ئي توهان پي پال آئپل واليٽ کي پي پال آئپر واليٽ کي توهان گوگل ڪيو ڊٽيلس اچي ويندا يعني توهان جو پي پال هاڻي پاڪستان ۾ به هلندو آئپر واليٽ ذريعي. ته پوء دير نه ڪيو سيٽنگ ڪيو سائين فيسبوڪ به نوٽيفڪيشن ڏنو آ پنهنجي پي آئوٽس ۾ وڃو چيڪ ڪيو نوٽيفڪيشن آيو هوندو يا ڪجهه ڏينهن ۾ ڪجهه هفتن ۾ ڪجهه مهينن ۾ ايندو هائپر واليٽ تي پاڻ کي رجسٽر ڪيو پوء پئسا فيسبوڪ جا پئسا پي آئوٽ هائپر واليٽ تي ايندا اها سيٽنگ ڪري ڇڏيو جيئن توهان کي مستقبل ۾ ڪا ڏکيائي پيش نه اچي. ڏکيائي پيش نه اچي. اهڙا ڏينهن منهنجا مولا توکان مان گهران. مور تو ٽلي راڻا مور تو ٽلي مور تو ٽلي راڻا مور تو ٽلي تون ته چاچن جي ڪلهي تون ته مامن جي ڪلهي او راڻا راڻا مور بري تو ٽلي گونجر جو مور تو ٽلي راڻا مور تو ٽلي مان مڪرانين وانگر ڊانس ڪيا علي علي منهنجا ماروئڙا او منهنجا جوڳيئڙا او منهنجا اهڙا ڏينهن منهنجا مولا توکان مان گهران ها اهڙا ڏينهن منهنجا مولا خوشي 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 ابا.